اللہم صلی علی محمد وآل محمد اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم مناصرم ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا اللہم بحق زہرا و ابیہا و امہا و بالہا و بنیہا برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم پروردگار بحق محمد و آل محمد سب دی عبادت قبول فرما سادات و مومنین دا چل کے آیا اجر رسالت شمار فرما بانیان دی کوشش و سعی منظور و مقبول فرما رزق برکت و کشادگی عطا فرما توفیقات اضافہ فرما پریشانی مصیبت تکلیف کو محفوظ فرما ہمیشہ مولا دا اے مشن نصیب فرما سانو سب نو ولایت امیر المومنین عزاداری سید الشہداء ہمیشہ نصیب فرما بانیان دے والد غلام رسول ملنگ دے درجات بلند فرما سارے جملہ مرحومین دی مغفرت فرما پروردگار بیماران و شفا عطا فرما غلام اصغر نو بالخصوص شفاء کاملہ عطا فرما عبدالحمید دی تکلیف بھی دور فرما جنہ مومنین میرے ذمہ دعائیں لائیں سب دیاں دعائیں قبول فرما بے اولاد عزادارانو اولاد عطا فرما جنہ دی نرینہ اولاد نہیں نرینہ اولاد عطا فرما میں قیر دی گلے علی تکلیف بھی دور فرما اس بارگان آباد و شاد فرما غلامان سجاد نو ہمیشہ ڈیوٹیاں نصیب فرما سارے وارث دا ظہور فرما سانو زیارت دے قابل بنا زیارات مقامات مقدسہ نصیب فرما ربنا آتنا فی الدنیا حسنتم وفی الآخرت حسنتم وقنا عذاب النار اللہم صلی علی محمد و آل محمد